فقال الله تعالي في القرآن الڪريم يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. دوستو، منهنجي اڄوڪي تقرير جو موضوع آهي اسان جي معاشري ۾ موجود بيماريون، جن جو تعلق اسان جي عقيدي سان آهي ۽ اسان جي عمل سان آهي. هتي آئون جسماني بيمارين جي ڳالهه ڪونه ڪندس. اهي بيماريون جن جو تعلق اسان جي عقيدي سان آهي، اسان جي عمل سان آهي. اڄ جڏهن اسان پنهنجي معاشري جو جائزو وٺون ٿا ته الله جي پياري پيغمبر جا فرامين، سندن احاديث مبارڪه، انهن جي صداقت اسان کي بلڪل واضح طريقي سان نظر اچي ٿي. الله جي پياري پيغمبر فتني جي دور جي حوالي سان جن شين جو ذڪر فرمايو آهي، اهي تقريباً ظاهر ٿي چڪيون آهن، سواء انهن نشانين جي جيڪي علامات ڪبريٰ آهن، وڏيون نشانيون قيامت جون، قيامت کان اڳ ۾ ظاهر ٿينديون، جيئن سج جو اولهه کان اڀرڻ، دجال جو اچڻ، سيدنا عيسيٰ عليه السلام جو نازل ٿيڻ. جيڪي وڏيون نشانيون آهن سي ظاهر ڪونه ٿيون آهن، ليڪن الله جي نبي جيڪي ننڍيون نشانيون ٻڌايون آهن، اهي تقريباً سڀ جون سڀ ظاهر ٿي چڪيون آهن. توهان ڏسو، الله جي نبي فرمايو، حديث صحيح بخاري جي آهي، پاڻ سڳورا فرمائن ٿا، ان من اشراط الساعة ان يرفع العلم ويثبت الجهل ويشرب الخمر ويظهر الزنا۔ هن حديث ۾ الله جي نبي چار نشانيون ٻڌايون ته قيامت جي نشانين منجهان هي نشانيون به آهن. علم کڄي ويندو، جهالت عام ٿي ويندي. ٿي سگهي ٿو ڪنهن دوست جي ذهن ۾ اها ڳالهه پيدا ٿئي ته هيتريون يونيورسٽيون، هيترا تعليمي ادارا، پوء جهالت ڪيئن ٿيندي، علم ڪيئن کڄي ويندو؟ اها ڳالهه ذهن ۾ رکو، الله جي پياري پيغمبر جنهن علم جي ڳالهه ڪئي آهي، اهو علم آهي ديني علم، جنهن جو تعلق انسان جي دنياوي زندگي سان به آهي، آخرت سان به آهي. پاڻ سڳورن فرمايو، علم کڄي ويندو، ۽ اڄ اسان اها شيء اکين سان ڏسون ٿا. الا ماشاء الله، ورنه مسلمانن جي صورتحال ايڏي ته ڀيانڪ آ جو دل چاهي ٿي ته انسان روئي. توهان عقيدي جي حوالي سان ڏسو، اسان جي قوم ڏاڍي. سورة يونس قرآن جي ڏهه نمبر. کي ڪا تڪليف. جو ٻڌائيندو هلان. الله جي ٻانهن ۾، الله جي مخلوق ۾ جيڪڏهن سڀ کان افضل آهي ته محمد رسول الله صلي الله عليه وسلم. شاء الله اي پيغمبر ان ڳالهه جو اعلان ڪر ته آئون پنهنجي جان جي لاء به نفعي نقصان جو اختيار نٿو رکان. يا ته قرآن کي ڪوڙو چئو، جرات آهي ته قرآن جو انڪار ڪريو ته نعوذ بالله قرآن غلط آهي. يقينن اها جرات نه ڪندؤ ته پوء ايمان آڻيو قرآن جي آيت تي. هي قرآن جي آيت ڪيڏي واضح آ. الله جو پيارو پيغمبر پنهنجي نفعي نقصان جو اختيار نٿو رکي. الله جو ڪلام آهي، ڪا ڏند ڪٿا ڪونهي، ڪا ڪهاڻي ڪونهي. حتيٰ ڪه جامع ترمذي جي حديث صحيح سند سان ۽ مزيدار ڳالهه اها ساڳي حديث شيعه حضرات جي ڪتاب من لا يحضر الفقيه جي اندر موجود آهي. منهنجي لائبرري ۾ موجود آهي چئن جلدن ۾. ان جي اندر صرف فرق ايترو آهي راوي جو نالو فضل بن عباس آهي ۽ اهل سنت الجماعت جي ڪتابن ۾ راوي جو نالو عبدالله بن عباس آهي. فرق صرف ايترو آهي. الله جي پياري پيغمبر هڪ دفعو پنهنجي سوٽ عبدالله بن عباس رضي الله عنهما کي نصيحت ڪئي. وري حديث آهي. وچ وارو جملو ٻڌايان ٿو، پاڻ سڳورا فرمائن ٿا، اذا سألت فاسأل الله واذا استعنت فاستعن بالله. عبدالله جڏهن مدد طلب ڪرين، جڏهن سوال ڪرين، هڪ الله کان سوال ڪر، جڏهن مدد گهرين، هڪ الله کان مدد گهر. سوال ڪرين هڪ الله کان. مدد طلب ڪري هڪ الله کان. آئون پڇڻ چاهيان ٿو الله جي نبي ڪنهن ٻئي جو نالو ورتو؟ چون ها نه. عبدالله مون کان مدد طلب ڪجان، مون کان سوال ڪجان، مون کان بعد ۾ وڏيون وڏيون شخصيتون اينديون انهن کان سوال ڪجان، انهن کان مدد طلب ڪجان، الله جي نبي ڪنهن جو نالو ورتو سواء رب العالمين جي؟ اڄ اسان ٺڪرون کائون پيا. الله اڪبر ڇا اسان جي حالت آهي. ۽ ياد رکي ڇڏيو جڏهن ڪنهن قوم جو عقيدو خراب هجي ان ۾ شرڪ جي ملاوٽ هجي اها قوم الله جي عذاب جي حقدار ٿي پوي. توهان ڪافرن کي نه ڏسو اهو انهن کي عارضي مهلت مليل آهي. رب انهن کي مهلت ڏئي ٿو، پنهنجي اصلاح ڪري وٺن. رب پڪڙ چاهي ته هڪ گهڙي جي اندر انهن جو صفايو ڪري ڇڏي، الله انهن کي مهلت ڏئي ٿو. پر اسان جي لاء ته واضح حڪم آهي، مسلمان چورائڻ وارا اسان جي عقيدي ۾ جيڪڏهن شرڪ جي ملاوٽ هجي، بدعت جي ملاوٽ هجي، اسان جا عمل تباهه ۽ برباد ٿي ويندا آهن. کوليو قرآن مجيد الله 18 نبين جا نالا ورتا. پوري قرآن ۾ ٻڌائيندو هلان هڪڙو نقطو ياد رکجو 25 انبياء ڪرام جا نالا آيا آهن صرف 25 حالانڪه هر قوم جي اندر الله نبي موڪليو آهي ۽ سورة انعام جي اندر الله هڪ جاء تي 18 پيغمبرن جا نالا هڪ ٻئي جي پويان ورتا آهن. بعد ۾ ڇا فرمايائين، ولو اشرڪوا لحبط عنهم ما ڪانوا يعملون جيڪڏهن اهي پيغمبر به شرڪ ڪن ها يقيناً انهن جا عمل تباهه ۽ برباد ٿي وڃن ها. ايڏو وڏو گناهه شرڪ آهي پر اسان کي پرواهه ئي ڪونهي. الله تعاليٰ قرآن ۾ فرمايو نه امن ڪڏهن ملندو؟ هدايت وارو ماڻهو ڪڏهن ٿيندو؟ سورة انعام جي آيت آهي، الذين آمنوا ولم يلبسوا ايمانهم بظلم اولئک لهم الامن وهم مهتدون. فرمائي جن ماڻهن ايمان آندو ۽ پنهنجي ايمان سان ظلم جي ملاوٽ نه ڪئي. هتي ظلم جي معنيٰ آهي شرڪ. الله جي نبي خود تشريح ڪئي آهي، جن ايمان آندو. ۽ شرڪ جي ملاوٽ نه ڪئي ايمان سان، انهن جي لاء ئي امن آهي، اهي ئي هدايت وارا آهن. اڄ پاڻ وٽ امن امان ڪونهي. ڇو امن امان ڪونهي؟ ان جو وڏو ريزن شرڪ آهي. ڇا اسان جي حالت آ؟ سانگهڙ جي ضلعي ۾ ٽي ماڻهو مارجي وڃن ٿا، ايف I R درج ڪونه ٿي ٿئي. هزارين ماڻهو گڏ ٿين ٿا مظاهرا. ڇا هي الله جا عذاب ڪونهن جو ماڻهو مارجي وڃن، ڪا داد ۽ فرياد نه ٿئي؟ ايترو اسان جو معاشرو قرآن حديث کان دور ٿي چڪو آهي، ان جو بنيادي سبب آهي اسان جي عقيدي ۾ شرڪ جي ملاوٽ. ان کان پوء عمل جي ميدان ۾ الله اڪبر قرآن ڪريم جي اوڻهين نمبر سورت آهي سورة مريم، 59 نمبر آيت توهان جي سامهون تلاوت ڪريان، پر انهي آيت کان اڳ ۾ الله پيغمبرن جو ذڪر ڪيو آهي، نبين جو ذڪر ڪيو آهي، نيڪ انسانن جو الله ذڪر فرمايو آهي. بعد ۾ ڇا فرمايائين؟ فخلف من بعدهم فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. فخلف من بعدهم خلف، الله تعالي فرمائي ٿو اهي نيڪ انسان گذاري ويا، پيغمبر وفات ڪري ويا، ان کان پوء انهن جي جاء تي اهڙا نالائق جانشين آيا. خلف، نالائق جانشين آيا، انهن ٻه ڪم ڪيا، الله فرمائي ٿو جنهن جي ڪري اهي گمراهي سان ملاقات ڪندا، گمراهي جو منهن ڏسندا. ڪهڙا ٻه ڪم؟ مسلمانو غور سان ٻڌو، اضاع الصلاة، پهريون ڪم ڪيائون نماز کي ضايع ڪري ڇڏيائون. نماز کي انهن ضايع ڪري ڇڏيو. ضايع مان مراد ڇا آهي؟ الله ائين ڪونه چيو ترڪ الصلاة، رب چاهيا ته اهي لفظ به استعمال ٿي پئي سگهيا. نماز کي ڇڏي ڏنائون، الله ائين ڪونه چيو اضاع الصلاة، انهن نمازن کي ضايع ڪيو. ضايع ڪرڻ مان مراد ڇا آهي؟ پهرين ڳالهه ضايع ڪرڻ مان مراد آهي وقت ٽاري نماز ادا ڪرڻ. وقت ٿي چڪو آهي ان کان بعد ۾ نماز ادا ڪرڻ. الله جي پياري پيغمبر فرمان مبارڪ آهي منافق جي نماز ڇا آهي؟ عصر نماز پڙهندو آهي جڏهن سج لهڻ جي قريب ٿيندو آهي، پاڻ فرمائن ٿا اٿندو آهي چار ٺونگا هڻندو آهي، الله کي تمام ٿورڙو ياد ڪندو آهي. حالانڪه عصر جو ٽائيم ڇا آهي؟ ان وقت گهڙيون ڪونه هيون. پاڇو قد جي برابر ٿي وڃي. عصر جو ٽائيم ٿي چڪو. هڪڙو صحابي چوي ٿو اسان الله جي نبي سان جيڪو نماز ادا ڪري عصر بعد ۾ مديني کان نڪرندا هئاسون، تقريباً ٽي ميل پنڌ ڪري ان کان پوء هڪڙي ڳوٺ ۾ پهچندا هئاسون، اتي پهچڻ کان پوء اٺ کي اسان نهر ڪندا هئاسون، گوشت تيار ڪندا هئاسون، کائيندا هئاسون، ان کان پوء مغرب جو ٽائيم ٿي ويندو هو. ڀئي سوچيو گهڻو ٽائيم لڳندو. اسان جا دوست معاف ڪجو ايترو تاخير سان نماز پڙهن ٿا، آئون چوندو آهيان اڃا اٺ کي مس جهليندا تيستائين سج لهي ويندو. ٽي ميل پنڌ ٿو ڪري، اٺ کي نهر ڪيو وڃي ٿو، گوشت تيار ڪيو وڃي ٿو، کاڌو وڃي ٿو، انهي کان پوء مغرب جو ٽائيم ٿي ويندو. پاڻ عصر نماز ادا ڪندا، سج روشن هوندو، بلند هوندو، حديث جا لفظ آهن. نماز کي وقت ٽاري پڙهڻ، ٻي ڳالهه جماعت کي ترڪ ڪرڻ. ڪيترا اسان جا مسلمان ڀائر آهن جيڪي جماعت کي ارادتاً ترڪ ڪري ان کان پوء مسجد ۾ ايندا آهن ۽ اڪيلي نماز پڙهندا آهن. دڪان تي گراهڪ موجود آهي، ڪونه لهندو، ڀلي اذان ٿئي پئي. گراهڪ کان فارغ ٿي ان کان پوء ايندو مسجد جي اندر، نماز جماعت ٿي چڪي آهي. ڇا الله اجازت ڏني آهي؟ ڇا الله جي رسول اجازت ڏني آهي ته ڪاروبار جي ڪري توهان جماعت ڇڏي ڏيو؟ فرمائي مومن اهي آهن. جن کي واپار ۽ سودو الله جي ذڪر کان غافل ڪونه ٿو ڪري. واپار ۽ سودو الله جي ذڪر کان غافل ڪونه ٿو ڪري. جماعت کي ڇڏڻ گناهه ڪبير آهي. ڏسو صحيح بخاري حديث ٻڌائيندو هلان. پاڻ سڳورا فرمائن ٿا، هڪ ڏينهن منهنجو ارادو ٿيو، هڪ ماڻهو کي چوان ته اذان ڏي، ٻئي کي چوان ته نماز پڙهائي ۽ آئون مسجد مان ٻاهر نڪري وڃان. الله اڪبر. صحيح بخاري جي روايت آهي، صحيح مسلم جي روايت آهي. ۽ جن ماڻهن اذان ٻڌي آهي ان کان پوء مسجد ۾ هلي نه آيا آهن، دل چاهي ٿي انهن جي گهرن کي باهه ڏئي ساڙي ڇڏيان. صحيح بخاري صحيح مسلم. فاحرق عليهم بيوتهم انهن جي گهرن کي باهه ڏئي ساڙي ڇڏيان جن اذان ٻڌي آهي ان کان پوء به الله جي گهر ۾ هلي نه آيا. ڪير ٿو چوي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم، جيڪي الله رحمت للعالمين چيو آهي، جهانن جي لاء رحمت، جانورن تي مهربان، پکين تي مهربان، ليڪن اڄ ارادو ڪن ٿا ته انهن ماڻهن جا گهر ساڙيا جيڪي اذان ٻڌڻ کان پوء بنا عذر جي مسجد ۾ ڪونه آيا. معنيٰ گناهه ڪبير آهي نه نماز کي ضايع ڪرڻ آهي. ۽ نماز کي ضايع ڪرڻ ۾ هڪڙو اهم نقطو ٻيو به آهي، ياد رکجو موري وارو، اهو آهي پياري پيغمبر جي طريقي تي غور نه ڪرڻ، جستجو نه ڪرڻ، جاکوڙ نه ڪرڻ، تحقيق نه ڪرڻ. جيڪو طريقو ٻن ڏاڏن کان هليو اچي، سالن کان، صدين کان، ان تي عمل پيرا هجڻ. دين تحقيق جو نالو آهي، ياد رکي ڇڏيو. هاتو برهانڪم ان ڪنتم صادقين، الله خود چيو آهي مشرڪن کي سچا آهيو دليل آڻيو. رب العالمين چئلينج ڪيو آهي. دين دليل جو نالو آهي، اکيون بند ڪري ڪنهن جي پويان هلڻ جو نالو ڪونهي. صحابه دليل طلب ڪندا هئا، اکيون بند ڪري ڪونه هلندا هئا. ڏسو مثال ڏيندو هلان ٿو، سيدنا عثمان بن عفان رضي الله عنه جو دور خلافت آ. حديث موطا امام مالڪ جي، شيخ سليم هلالي حفظه الله شيخ الباني جو شاگرد آهي، جنهن تحقيق ڪئي آهي، انهي اثر کي صحيح قرار ڏئي ٿو. واقعو ڪيئن آهي، سيدنا عثمان بن عفان جو دور خلافت آهي، هڪڙي ماڻهو شادي ڪئي، شادي جي ڇهن مهينن بعد ٻار ڄائو، همراهه کي شڪ پئجي ويو ته منهنجي زال نڪاح کان اڳ ۾ ئي حمل سان هئي، ورنه ڇهن مهينن ۾ ٻار پيدا ڪيئن ٿيندو؟ هلي آيو سيدنا عثمان بن عفان رضي الله عنه وٽ، وقت جو خليفو آ، ڪيس پيش ڪيائين، مقدمو پيش ڪيائين. سيدنا عثمان رضي الله عنه آرڊر جاري ڪيو ته ان عورت کي سنگسار ڪيو وڃي، شادي شده آهي، ڇهن مهينن ٻار ڪيئن پيدا ٿيندو، پڪ ٻار حرام جو آهي. سيدنا علي بن ابي طالب رضي الله عنه، الله جي لکين رحمتون هجن، اڳيان اچي ويو چي امير المومنين تڪڙ نه ڪريو، ڇهن مهينن جو حمل خود قرآن مجيد منجهان ثابت آهي، اهو دليل آهي، صحابه تقليد ڪونه ڪندا هئا، تحقيق ڪندا هئا. آرڊر خليفي جو آهي، امير المومنين جو آهي، پر سيدنا علي حالانڪه رعيت جو فرد آهي، حڪم کي تسليم ڪونه ڪيائين، فيصلي کي تسليم ڪونه ڪيائين. ۽ اڳتي سيدنا عثمان جي عظمت به ڏسو، وقت جو خليفو آهي، امير المومنين آهي، انا جو مسئلو ڪونه بنايائين، ائين ڪونه چيائين علي تون ڪير ٿيندو آهين؟ مون تي تنقيد ڪرڻ وارو، منهنجي فيصلي تي اعتراض ڪرڻ وارو. الله اڪبر چي علي دليل پيش ڪر. ۽ تڏهن نقطو ٻڌائيندو هلان، سيدنا عثمان حافظ قرآن به آهي، ڪاتب وحي به آهي. ٻه اعزاز آهن، ڪاتب وحي به آهي، حافظ قرآن به آهي. پر ڳالهه جيڪا پيش ڪرڻ چاهيان ٿو ته بعض اوقات وڏي عالم کان بيسر ٿي سگهي ٿي. وڏي کان وڏي عالم کان ٿي سگهي ٿو حڪم ذهن ۾ مستحضر نه رهيو هجي، ذهن ۾ ان وقت موجود نه هجي. ويسر ٿي سگهي ٿي. هي دليل آ واقعو. سيدنا علي رضي الله دليل پيش ڪيو. چي امير المومنين قرآن مجيد ۾ الله تعالي فرمائي ٿو وحمله وفصاله ثلاثون شهرا عورت جو حمل ۽ ٿڃ پيارڻ جي جيڪا مدت آهي اهي ٻئي مدتون 30 مهينا آهن. هڪ نه، ياد رکجن، هڪ مدت نه. ٿڃ پيارڻ جي مدت، حمل جي مدت، اهي ٻئي مدتون 30 مهينا معنيٰ اڍائي سال. هڪ جڳهه تي الله ٻئي مدتون بيان ڪيون. هاڻي رب العالمين ٻي جاء تي ٿڃ پيارڻ جي مدت کي الڳ بيان ڪيو آهي. فرمايائين والوالدات يرضعن اولادهن حولين ڪاملين لمن اراد ان يتم الرضاعه سوره البقره فرمائي جيڪي مائرون پنهنجن ٻارن کي ٿڃ پيارڻ چاهين انهن کي گهرجي پورا 2 سال پيارين حولين ڪاملين 2 سال گهڻا مهينا ٿيندا؟ 24 مهينا. هاڻي ٽيهن منجهان مائنس ڪريو 24، ٽيهن منجهان ڪٽ ڪريو 24، 24 مهينا ٿيا ٿڃ پيارڻ جا، انهن کي الڳ ڪريو، پويان گهڻا بچيا؟ 6 مهينا. سيدنا علي چيو ته امير المومنين ڏسو قرآن منجهان ثابت آهي. ڇهن مهينن جو حمل ٿي سگهي ٿو. الله اڪبر سيدنا عثمان ڪاوڙيو ڪون، ناراض ڪون ٿيو، چي علي الله توکي جزاء خير عطا فرمائي، تو غلطي کان بچائي ورتو. هي دليل آ، صحابه محقق هئا، مقلد ڪون هئا. اڄ اسان بنا تحقيق جي نماز جي طريقي کان غفلت ڪرڻ ياد رکي اهو به ان کي ضايع ڪرڻ آهي. نماز کي ضايع ڪرڻ. معاف ڪجو ڏسو پاڻ طريقو رائج آهي زبان سان نيت جو. الله جي رسول ڪڏهن نماز لاء زبان سان نيت ڪئي؟ حتيٰ ڪه حنفي علماء مفتي تقي عثماني صاحب انعام الباري صحيح بخاري جي شرح جو چوٿون جلد چئي ٿو اها شيء ثابت ئي ڪونهي. مجدد الف ثاني مڪتوبات جي اندر چوي ٿو زبان سان نيت بدعت آهي. ڇو نيت چئبو آهي دل جي ارادي کي، دل جي ارادي کي. زبان مان جيڪي ڪجهه نڪري اهو بيان آهي، اهو قول آهي، نيت نه آهي. جيڪڏهن توهين اچو ٿا فجر نماز جي ادائگي جي لاء گهران نڪتا آهيو، اها ئي توهان جي نيت آهي. هاڻي مسجد ۾ وڃي چوڻ ٻه رڪعت فرض نماز پٺي لڳي امام جي بهار منهنجي بيت الله ڏانهن. ڇا الله جي رسول اهي الفاظ عربي ۾ چيا؟ صحابه اهي الفاظ عربي ۾ چيا؟ جيڪڏهن نيت ثابت هجي ها ته عربي ۾ هجي ها نه. پنجابي پنجابي ۾ ڪري پيو، سنڌي سنڌي ۾ ڪري پيو، پٺاڻ پشتو ۾ ڪري پيو، بلوچ پنهنجي ٻولي ۾ ڪري پيو، بنگالي پنهنجي ٻولي ۾ ڪري پيو. معنيٰ ثابت ناهي. نيت دل جي ارادي کي چئبو آهي. توهين پنهنجي دڪان مان نڪتا آهيو، آفيس مان نڪتا آهيو، گهران نڪتا آهيو، نماز جي ادائگي جي نيت آهي، دل ۾ ارادو پڪو ۽ پختو آهي، اها ئي نيت. ان کان پوء نماز جو طريقو ته وڏو آهي، صرف هڪڙو پوائنٽ ٻڌائيندو هلان ۽ دوستن کي دعوت فڪر، ڪو حملو مقصود ڪونهي، الله ڏي پناهه، ڪنهن جي توهين مقصود ڪونهي، ڪنهن جي تحقير مقصود ڪونهي، ڪنهن جي تنقيص مقصود نه آهي، دعوت فڪر. اسان وٽ ڪيترا اسان جا دوست ڀائر نماز شروع ڪندا آهن، هي آڱوٺا ڪنن جي پاپڙين کي لڳائيندا آهن. صحيح حديث ڇا ضعيف حديث ۾ به ثابت نه آهي. ضعيف حديث ۾ به ذڪر نه آهي. مولانا عبدالحي لکنوي مشهور عرفي عالم آهي، چئي ٿو ڪا روايت موجود ناهي ته نماز شروع ڪرڻ مهل هٿن جا آڱوٺا ڪنن جي پاپڙين کي لڳايا وڃن. صحيح ڇا ضعيف روايت ڪونهي. ها ضعيف روايت جيڪا ابو دائود جي اندر موجود آهي ان ۾ ذڪر آهي ته پاڻ سڳورا نماز شروع ڪندا هئا پنهنجا آڱوٺا ڪنن جي پاپڙين جي برابر کڻندا هئا. ٽچ ڪرڻ جو ان ۾ به ذڪر نه آهي. ڇهڻ جو ان ۾ به ذڪر نه آهي. برابر کڻندا هئا. اها روايت ضعيف آهي، ڇو ته راوي عبدالجبار بن وائل پنهنجي والد وائل بن حجر کان حديث ٻڌي ناهي. منقطع روايت آهي. امام بخاري چوي ٿو رحمة الله عليه التاريخ الڪبير جي اندر ته جڏهن وائل بن حجر وفات ڪري ويو، پٽ عبدالجبار ماء جي پيٽ ۾ هو، اڃا ڄائو ئي ڪونه هو. عبدالجبار دنيا ۾ ئي ڪونه آيو. هاڻي پنهنجي پيء کان روايت ڪيئن ٿو ڪري؟ معنيٰ سند ۾ انقطاع آهي، منقطع آهي ۽ صحيح حديث جي لاء علماء کان پڇو اتصال سند متصل هجڻ لازم آهي. سند متصل ناهي، انقطاع آهي، ضعيف روايت آهي. صحيح بخاري جي صحيح روايت آهي ته پاڻ سڳورا پنهنجا ٻئي هٿ ڪلهن جي برابر کڻندا هئا، حذو منڪبيه. الله اڪبر الله تعالي فرمائي ٿو پهرين ڳالهه اضاع الصلاة انهن نمازن کي ضايع ڪيو ۽ ٻي ڳالهه واتبعوا الشهوات شهوات جي پٺيان لڳا خواهشن جي پٺيان نفساني خواهشون انهن جي پويان لڳا فسوف يلقون غيا جلدي اهي گمراهي جو منهن ڏسندا. هاڻ شهوات ۾ ڇا آهي؟ اڄ اسان جي حالت ڇا آهي؟ سڀ کان وڏي برائي هن دور جي اندر فحاشي آهي. فحاشي! الله جي نبي فرمايو لا تقوم الساعة حتى يظهر الفحش. پاڻ فرمايو ته تيستائين قيامت قائم نه ٿيندي جيستائين فحاشي عام نه ٿي وڃي. پکڙجي نه وڃي، بلڪه هڪڙي حديث ٻڌائيندو هلان، وار ڪانڊارجي وڃن ٿا ٻڌندي، اهڙا ڏينهن به اچڻ وارا آهن. اسان جو ايمان حديث تي، مسند ابي يعليٰ، صحيح سند سان. پاڻ سڳورا فرمائن ٿا، قيامت کان اڳ ۾ منهنجي امت مان اهڙو ماڻهو به هوندو، اهڙا ماڻهو به اٿندا، جيڪي رستي تي بڇڙائي ڪندا عورت سان. پاڻ سڳورن فرمايو مثال ڏئي اڳتي مثال آ جي گڏهه گڏهه سان ڪري جي گڏهه گڏهه سان ڪري ٿو حديث لفظ اهي سر عام رستن تي ڪندا. پاڻ فرمائن ٿا ان دور ۾ ڀلو ماڻهو اهو هوندو جيڪو چوندو الله جا ٻانها بڇڙائي ڪرڻي اٿئي ته ديوار جي پويان وڃي ڪر. معنيٰ ايتري جرئت نه هوندي جو روڪي سگهن. هي اهو ماڻهو آهي جيڪو چوي ٿو ته ديوار جي پويان وڃي برائي ڪر. ان دور جو چڱو ماڻهو هوندو. ماڻهو حق چئي ڪونه سگهندا. امر بالمعروف نهي عن المنڪر ڪري ڪونه سگهندا. اهو دور اچڻ وارو آهي. اڄ ڏسو ڪيتري قدر فحاشي عام آهي. اوهان مان هر هڪ ماڻهو وٽ موبائل آهي. هر هڪ ماڻهو وٽ تقريبن. ڏسو اهو دور اچي چڪو آهي جو ماڻهو فحاشي کي سر عام پاڻ پکيڙي ڪا اگهاڙي ويڊيو لڳائين ٿا. تمام بي حيائي وارا ڪامينٽ ڏين ٿا ۽ قوم جي حالت ڏسو ڪيترا ماڻهو جيڪا جيڪي تعريف ڪن ان بي حيائي جي تعريف هو بي حيائي پکيڙي پيو ڦهلائي پيو ۽ توهين تعريف ڪري رهيا آهيو. سوره نور جي آيت ٻڌندا آهيو. ڪهڙي سخت آيت آهي. آئون انهن کي به چوڻ چاهيان ٿو جيڪي موبائل جي اندر بي حيائي واريون پوسٽون رکن ٿا، ويڊيوز رکن ٿا، قرآن جي آيت غور سان ٻڌن. ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب اليم في الدنيا والآخرة. الله فرمائي ٿو جيڪي ماڻهو مسلمانن ۾ بي حيائي عام ڪرڻ چاهين ٿا انهن جي لاء دردناڪ عذاب آهي دنيا ۽ آخرت ۾. دنيا ۾ به دردناڪ عذاب، آخرت ۾ دردناڪ عذاب. جيڪي بي حيائي کي عام ڪن ٿا. توهان هڪڙي پوسٽ ڏٺي اول ته ان کي اوائڊ ڪريو نه ڏسو پر اهڙا به آهن الله جا ٻانها جيڪي وري ان کي شيئر ڪندا آهن ان برائي ۾ توهان برابر جا شريڪ آهيو برابر جا شريڪ وري تعريفي ڪامينٽ ڪيترو ضمير سان جو مرده ٿي چڪو. اهو موبائل کڻي پنهنجي گهر ۾ ويٺا آهيون، اسان جون نياڻيون موجود آهن، اسان جي گهرواري موجود آهي. ويهي سوچيو منهنجون نياڻيون ڇا اهڙي پوسٽ برداشت ڪنديون؟ ڏسڻ گوارا ڪنديون؟ ڇا اهڙي پوسٽ پنهنجي زال کي ڏيکاري سگهان ٿو؟ پر اسين ايترا بي ضمير ٿي چڪا آهيون، اهڙيون پوسٽون شيئر ڪريون ٿا، انهي برائي کي ڦهلائڻ ۾ اسان ڀاڱي ڀائيوار. سيدنا علي جو قول ٻڌائيندو هلان رضي الله عنه صحيح سند سان امام بخاري الادب المفرد جي اندر آندو آهي، روايت ڪيو آهي، سيدنا علي چوي ٿو، القائل الفاحشه والذي يشيع به في الاسم سواء. الله اڪبر چوي ٿو جيڪو ماڻهو بي حيائي جي ڳالهه ڪري ٿو، القائل الفاحشه والذي يشيع بها، فاحشي جي ڳالهه فحاشي جي ڳالهه ڪري ٿو ۽ جيڪو ان کي پکيڙي ٿو، ٻئي گناهه ۾ برابر جا شريڪ آهن. بي حيائي جي ڳالهه ڪرڻ وارو، پکيڙڻ وارو ٻئي برابر جا شريڪ آهن گناهه جي اندر. دين اسلام اسان کي ٻڌايو آهي نه توهين گناهه ۾ تعاون ڪريو ٿا توهين به گناهگار آهيو. ڏسو الله جي نبي فرمايو پنجن ماڻهن تي لعنت ڪن ٿا بلڪه چئن تي. پاڻ سڳورا فرمائن ٿا لعن الله آڪل الربا وموڪله وڪاتبه وشاهده وقال هم سواء او ڪما قال صلي الله عليه وسلم. صحيح مسلم جي حديث آهي پاڻ فرمائن ٿا وياج کائڻ وارو، کارائڻ وارو، لکڻ وارو ۽ شاهدي ڏيڻ وارو سڀني تي الله جي لعنت آهي، اهي سڀ جا سڀ گناهه ۾ برابر جا شريڪ آهن. ڏسو ڪاتب اچي ويو لعنت ۾ لکڻ وارو، شاهد اچي ويو لعنت ۾، حالانڪه ان وياج کاڌو ڪونهي، نه کارايو آهي. شاهد به اچي ويا، لکڻ وارا به اچي ويا، ڇو؟ گناهن ۾ انهن شرڪت ڪئي آهي، پنهنجو حصو وڌو آهي. الله جا ٻارو، هن ههڙي معنيٰ ماحول جي اندر ان بي حيائي جي پوسٽن جي توهان همت شڪني ڪريو. الله جي نبي جو فرمان آهي، ياد رکي ڇڏيو، ههڙي دور جي اندر جيڪي ماڻهو پنهنجي عزت جي حفاظت ڪن ٿا، بي حيائي جا ڪم ڪونه ٿا ڪن، زنا ڪونه ٿا ڪن، انهن جي لاء ڇا انعام آهي قيامت تي، ڇا انعام آهي؟ پاڻ سڳورا فرمائن ٿا، صحيح بخاري جي روايت آهي، ست ماڻهو اهڙا آهن جيڪي قيامت تي ڏينهن الله جي عرش جي ڇانو ۾ هوندا، جنهن ڏينهن ڪو سايو ڪونه هوندو، ڪو پاڇو ڪونه هوندو. ان ۾ هڪڙو ماڻهو آهي، دعته امرات ذات منصب و جمال فقال اني اخاف الله. هڪڙو ماڻهو آهي جيڪي هڪڙي عورت برائي جي لاء سڏيو، سڏڻ واري به عورت آ، عورت دعوت ڏئي پئي مون سان برائي ڪر، ۽ الله جو نبي فرمايو ان ۾ ٻه شيون آهن عورت ۾، وڏي خاندان جي به آهي، خوبصورت به آهي، وڏي خاندان جي به آهي، خوبصورت به آهي، پر ڇا ٿو چوي، اني اخاف الله، آئون الله کان ڊڄان ٿو. پاڻ فرمائن ٿا، برائي ڪونه ٿو ڪري، اهو ماڻهو قيامت تي ڏينهن الله جي عرش جي ڇانو ۾. اها حديث ياد ڪونهي صحيح بخاري جي، ٽي ماڻهو نڪتا آهن سفر تي، اوچتو طوفان اچي ويو. هڪڙي غار ۾ داخل ٿيا طوفان کان بچڻ جي لاء. پاڻ سڳورا فرمائن ٿا، هڪڙو وڏو پٿر انهي هوا جي زور تي اچي ڪري ٿو ۽ غار جو منهن بند ڪري ڇڏيائين. غار جو منهن بند ٿي چڪو. هي بلڪل شهر کان دور آهن، ڪنهن کي خبر ناهي ڪٿي آهن. زور لائين ٿا، پٿر ڪونه ٿيو. يقين ٿي وين ته هاڻي موت هتي ٿي. ڪنهن کي خبر ڪونهي ته اسان ڪٿي آهيون. مدد ڪير ڪندو؟ پٿر ڪير هٽائيندو؟ ٽنهي ڄڻن سوچيو ته هاڻي ڇا ڪجي؟ الله اڪبر! اهو مثال آهي دوستو ياد رکو جڏهن سڀ دروازا بند ٿي وڃن هڪڙو دروازو ڪڏهن بند ناهي ٿيندو اهو منهنجي پروردگار جو دروازو آهي. سڀ دروازا بند ٿي وڃن. هي دروازو ڪڏهن بند ناهي ٿيڻو. توهين وڃو ٿا ڪنهن ايم پي اي سان ملاقات لاء، ايم اين اي سان، پير صاحب سان، هر وقت ڪونه ملندو. سائين هينئر آرام ۾ آ، رات جو ٽين بجي ڪنهن جي گهر تي ويندو توهان سان ملندو؟ پير صاحب ملاقات ڪندو پنهنجي ننڊ خراب ڪري ڏينهن جو به توهان سان ملاقات ڪونه ڪندو. پر قربان وڃي ماڻهو پنهنجي پروردگار تان، جنهن اسان کي چيو آهي، ادعوني استجب لڪم، مون کان دعائون گهرو، توهان جون دعائون قبول ڪيان. رات جو ڪهڙو به ٽائيم هجي، ڏينهن جو ڪهڙو به ٽائيم هجي، رب اسان جي دعا ٻڌي به ٿو، قبول به ڪري ٿو. ڪا پابندي ڪونهي ته فلاڻي ٽائيم تي گهرجو، فلاڻي ٽائيم تي نه گهرجو، نه، جنهن به ٽائيم تي. هي ٽيئي ڄڻا الله کان دعا گهرن ٿا، پر دعا گهرڻ کان اڳ ۾ نيڪ عملن جو وسيلو پيش ڪن ٿا. اسان انهي مسئلي کي تسليم ڪريون ٿا. نيڪ عملن جو وسيلو، الله جي سهڻن نالن جو وسيلو، ڪنهن نيڪ انسان کان سندس زندگي ۾ دعا گهرائڻ جو وسيلو ثابت آ. پر هو ساڳيو بزرگ گذاري وڃي، ان جي قبر تي وڃي ان کان دعا گهرڻ عين شرڪ آ. عين شرڪ آ. وڏو واقعو آ. هڪڙو نوجوان اٿي بيٺو، ان الله کان دعا گهري، پر دعا گهرڻ کان اڳ ۾ پهرين پنهنجي نيڪي پيش ڪيائين. منهنجا رب تون ڄاڻين ٿو. هڪ نوجوان ڇوڪري هئي، هڪ حديث ۾ اچي ٿو، منهنجي سئوٽ هئي، مون ان کي بڇڙائي جي لاء ڪافي دفعا آماده ڪيو. پر الله جي ٻانهي ڪڏهن بڇڙائي لاء تيار ڪونه ٿي. هڪ دفعو منجهند جو ٽائيم هجي، ڇوڪري مون وٽ هلي آئي، مون کي چيائين ته مون کي 120 دينار گهرجن. چيومانس ته بلڪل 120 دينار ڏيڻ لاء تيار آهيان، پر پهرين پنهنجي خواهش پوري ڪندس. ڇوڪري ويچاري مجبور هئي، بڇڙائي لاء تيار ٿي وئي. هي پاڻ چوي ٿو، جڏهن آئون بڇڙائي لاء تيار ٿيو آهيان، ان ڇوڪري هڪڙو جملو چيو، ان جو اتق الله يا عبد الله، اي الله جا ٻانها، الله کان ڊڄي وڃ. مون ڪڏهن اها بڇڙائي ڪونه ڪئي آهي، ڪڏهن مون برو عمل ڪونه ڪيو آهي، اڄ مجبور ٿي چڪي آهيان، الله کان ڊڄ. هي چوي ٿو ته ڇوڪري جا اهي لفظ منهنجو بدن ڏڪڻ لڳو، ٿڙڪاڻي وٺي وئي، اٿي پيس. ڇوڪري عزت سان روانو ڪيو، پئسا به حوالي ڪيا ۽ پوء چيو ته منهنجا رب تون ڄاڻين ٿو ان ٽائيم تي مون کي برائي کان ڪو روڪڻ وارو ڪونهي. تنهنجي خوف جي ڪري منهنجا رب آئون برائي کان رڪجي ويس. يا الله منهنجي نيڪي قبول هجي. انهي مصيبت منجهان ٻاهر ڪڍ. الله دعا قبول ڪئي، پٿر هٽي ويو. صحيح بخاري صحيح مسلم جي روايت، ٽئي ڄڻا نڪري ٻاهر روانا ٿي ويا. پاڪ بازي جو درجو ڏسو، انعام ڏسو دنيا ۾ آخرت ۾. اڄ اسان جي معاشري جي اندر ٻي وڏي برائي دوستو اٿو حرام ڪمائي. اسان جون دعائون قبول ڇو ڪونه ٿيون پون؟ وڏي پئماني تي اسان مان وڏو تعداد ماڻهن جو ڪنهن نه ڪنهن حوالي سان حرام ۾ غرق آهي. قرآن ۾ الله تعالي پنهنجن پيغمبرن کي حڪم ڏنو آهي، يا ايها الرسل ڪلوا من الطيبات واعملوا صالحا، اي پيغمبرو پاڪ شين منجهان کائو ۽ نيڪ عمل ڪريو. پيغمبرن کي حڪم آهي. الله جي نبي جو ڇا فرمان آهي؟ ياد رکي ڇڏيو، پاڻ فرمائن ٿا، لا تزول قدما عبد حتي يسأل عن اربع، قيامت ڏينهن ڪو به ماڻهو پنهنجي جاء تان قدم چوري ڪونه سگهندو جيستائين چئن سوالن جو جواب نه ڏي. چئن سوالن جو جواب نه ڏي. هر هڪ ماڻهو کان چار سوال ٿيندا. جامع ترمذي صحيح سند سان. پهريون سوال ڪهڙو؟ عن عمره فيما افناه، مون کان به سوال ٿيندو توهان کان، اي منهنجا ٻانها مون توکي 65 سال، 70 سال، 80 سال عمر ڏني هئي، تو عمر ڪٿي گذاري؟ ڪهڙا ڪم ڪندي؟ نيڪي جا ڪندي يا بڇڙايون ڪندي؟ اطاعت ڪندي يا نافرماني ڪندي؟ پهريون سوال. ٻيو سوال، عن شبابه فيما ابلاه، نوجوانو ٻڌو! هي توهان جي لاء آهي. پاڻ سڳورن فرمايو، نوجواني جي متعلق سوال ٿيو. هاڻي هڪڙو ته انتهائي اهم سوال آهي. عمر ۾ نوجواني به شامل آهي. پوء الڳ سوال ڇو ٿيندو؟ ڀئي عمر ۾ جواني به شامل آهي نه. جواني عمر جو حصو آهي. پوء به الڳ سوال ڇو؟ جواني زندگي جو سڀ کان قيمتي ترين وقت آهي. قيمتي ترين جسماني طاقت آهي، ذهني طاقت آهي. خاص سوال ٿيندو، توکي مون جواني ڏني، تو ڪيئن گذاري؟ ڇا جواب ڏينداسين؟ زنا ڪندي، اغلام بازي ڪندي، هم جنس پرستي ڪندي، شراب پيئندي، والدين جي نافرماني ڪندي، اگهاڙيون فلمون ڏسندي، اهو جواب ڏينداسين. ويهي سوچيو. الله اڪبر. خاص سوال ٿيندو جواني جي باري ۾، نوجواني جي باري ۾ خاص سوال. ان کان پوء سوال ٿيندو ان مال هي، مال جي متعلق، من اين اڪتسبه وفيما انفقه، ڪمايو ڪٿان، خرچ ڪٿي ڪيو. ڪمائڻ جو به سوال ٿيندو، ڪيئن ٿو ڪمائي؟ اڄ پرواهه ئي ڪونهي نه. اسان جو بس زندگي جو مقصد آهي، انگريزي ۾ چوندا آهن موٽو آهي، مال گهرجي. By fair means or foul means, جائز طريقن سان هجي يا ناجائز طريقي سان، پر مال گهرجي، دولت گهرجي. سوال ٿيندو تو مال ڪمايو ڪٿان، خرچ ڪٿي ڪئي؟ ڇا جواب ڏينداسون؟ وياج مان، رشوت، ماڻهن جي ملڪيتن تي قبضا، يتيم ٻارن جي ملڪيتن تي قبضا، ٺڳي، دوکو، ڇا جواب ڏينداسون؟ ۽ ڪٿي خرچ ڪئي؟ جوا ۾، شراب ۾، زنا ۾. الله اڪبر، مون کي ٻڌايو ڪيڏو اهم سوال، ڇا جواب ڏينداسون؟ مون کي ٻڌايو. خاص سوال ٿيندو، مال تو ڪمايو ڪٿان، ڪٿي تو خرچ ڪيو؟ الله اڪبر. الله جي نبي جو ٻه فرامين توهان کي ٻڌائيندو رهان، ٻه فرمان ڏاڍا سخت آهن. هڪڙو امام ابن حبان، صحيح ابن حبان جي اندر آندو آهي ۽ حديث جي سند حسن آهي. پاڻ سڳورا فرمائن ٿا، ومن جمع مالا حراما ثم تصدق به، جنهن ماڻهو حرام مال گڏ ڪيو وري ان منجهان صدقو ڪيائين، پاڻ سڳورا فرمائن ٿا، الله ان صدقي کي قبول ته ڪونه ڪندو، الٽو ان جو وزن مٿس ٿيندو. صدقو قبول ته ڪونه ڪندو، الٽو مٿس وزن ٿيندو جو حرام مان صدقو ڪيائين. ياد رکجو ڪيترا اسان ۾ ماڻهو آهن، رشوت جي ڪمائي گهر ۾ آئي، هاڻ سوچين پيا حلال ڪيئن ٿئي، ڪي مدرسي کي ڏئي ڇڏيان، مسجد ۾ ڏئي ڇڏيان. الله جا ٻانها، حرام حلال ڪونه ٿيندو، حرام شيء پاڪ ڪونه ٿيندي. ياد رکي ڇڏيو، الله اهو صدقو قبول ته ڪونه ڪندو، الٽو مٿس وزن ٿيندو. ابن حبان جي حديث. ۽ ٻي حديث پاڻ سڳورا فرمائن ٿا ته جيڪو ماڻهو حرام مال کائي ٿو ان جو ٺڪاڻو جهنم، اهو گوشت جنت ۾ ڪونه ويندو جيڪو حرام مان پليو آهي. لا يدخل الجنة لحم نبت من سحت، جيڪو حرام مان گوشت پليو آهي اهو جنت ۾ داخل ڪونه ٿيندو. ويهي سوچيو اڄ دعائون قبول ڇو ڪونه ٿيون ٿين؟ الله جي پياري پيغمبر هڪڙي ماڻهو جو واقعو بيان ڪيو، حديث صحيح مسلم جي آ. پاڻ فرمائن ٿا يطيل السفر، وڏو سفر طئي ڪري ٿو. ۽ اها ڳالهه به ذهن ۾ رکو ته مسافر جي دعا قبول پوندي آ، مسافر جي دعا قبول پوندي آ. هي ڊگهو سفر ڪري ٿو، اشعث اغبر، ڊگهي سفر طئي ڪرڻ جي ڪري هن جا وار کنڊريل آهن، جسم تي ڪپڙن تي ڌوڙ آهي، مٽي آهي، معنيٰ اهڙي حالت ۾ آهي جو دعا گهري دعا قبول پوي. مسافر به آهي، وار کنڊريل آهن، جسم تي ڪپڙن تي ڌوڙ آهي، معنيٰ قابل رحم حالت ۾ وڃي پيو سفر ڪندي. پاڻ سڳورا فرمائن ٿا، سفر ڪري مقصود جيڪا جڳهه آهي ان تي پهچي ٿو جتي ان کي پهچڻو آهي. يمد يديه الي السماء، پنهنجا ٻئي هٿ آسمان جي مٿي کڻي ٿو. اتي هڪڙو نقطو آهي، عقيدي جو نقطو آهي. يمد يديه الي السماء، پنهنجا ٻئي هٿ آسمان ڏانهن مٿي کڻي ٿو. آئون پڇان ٿو آسمان ڏانهن مٿي هٿ ڇو ٿو کڻي؟ ڇا جي لاء؟ مٿي هٿ ڇو ٿو کڻي؟ ڀئي ساڄي به کڻي ها نه، کاٻي به کڻي ها، هيٺ به کڻي ها، هي مٿي هٿ ڇو ٿو کڻي؟ اتي محدثين ڪرام الله جي مٿن لکين رحمتون هجن، انهن عقيدي جو نقطو بيان ڪيو آهي، الله جي ذات مٿي آهي، علو ۾ آهي، هو العلي آهي، سڀ کان مٿي آهي. تنهنجو عقيدو ڪهڙو به هجي پر تنهنجي فطرت تبديل نه ٿي ٿي سگهي. جڏهن دعا جي لاء هٿ کڻندين تنهنجا هٿ مٿي ويندا، نظرون مٿي وينديون. هي پنهنجا ٻئي هٿ آسمان تان مٿي کڻي ٿو. پوء ڇا ٿو چوي؟ يا رب، يا رب، اي منهنجا پروردگار، اي منهنجا پروردگار. الله جو سهڻو نالو آهي. ان کي ان جي ذريعي دعا گهري ٿو، دعا قبول پوڻ کپي پر ڪونه ٿي قبول پوي. يا رب چوي ٿو ٻه دفعا، اي منهنجا پروردگار، اي منهنجا پروردگار، دعا قبول ڪونه ٿي پوي. الله جي نبي سبب ٻڌايو، پاڻ فرمائن ٿا، ومطعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فانا يستجاب لذلك. پاڻ فرمائن ٿا ان جو کاڌو حرام جو، پيتو حرام، جسم تي پاتل ڪپڙا حرام جا، پرورش حرام سان ٿي، پوء اهڙي جي دعا قبول ڪيئن پوندي؟ صحيح مسلم جي حديث آهي. حلال روزي دعا جي قبوليت جو وڏو سبب آهي. حرام جي روزي دعا قبول نه ٿيڻ جو وڏو سبب آهي. اڄ لکين ماڻهو دعائون گهرن ٿا، دعائون قبول ڪونه ٿيون ٿين. ان جو مين ريزن اهو آهي اسان جي ڪمائي ۾ حرام شامل آهي الا ماشاء الله. ڪيترا ماڻهو جيڪي رشوت وٺن ٿا. آئون پاڻ سرڪاري ملازم رهيو آهيان 27 سال، الله رحم فرمائي ڪيترا سرڪاري ملازم آهن شايد اسان جي ملڪ جي اندر 90% ماڻهو جيڪڏهن غلط نه آهيان ان ئي حرام خوري جي اندر شامل آهن. 10% مشڪل سان اوهان کي اهڙا ملازم ملندا جيڪي ايماندار هجن. 90% نبي صاحب جي ڇا فرمايو؟ لعن الله الراشي والمرتشي، الله جي لعنت آهي رشوت ڏيڻ واري تي، رشوت وٺڻ واري تي. ها علماء ڏيڻ واري جي لاء جيڪڏهن انتهائي مجبوري آهي، حق به اٿس، حق پنهنجو آ، زيادتي ڪونه پيو ڪري، ظلم ڪونه پيو ڪري، پنهنجو حق آ، نه پيو ملي، مجبوري ۾ ان کي پئسا ڏيڻا پون ٿا، الله کان معافي گهري، علماء ان جي لاء چيو آ ته اهڙو ماڻهو مجبورن ڏئي سگهي ٿو، خوش دلي سان نه ڏي، الله کان معافي گهرندي، پر وٺڻ واري لاء ڪو جواز ڪونهي. سي پگهار منهنجو ٿورو، پگهار ناڪافي آ. تو جڏهن نوڪري ورتي پي سرڪار سان تو طئي ڪيو هو؟ تو سرڪار سان طئي ڪيو هو ته پگهار منهنجي ناڪافي آهي ان ڪري رشوت وٺندس؟ تو ته پگهار کي ڪافي سمجهي نوڪري ورتي هئي. هاڻي تنهنجو دليل ڪونه هلندو ۽ اها به تنهنجي ايمان جي ڪمزوري آهي. ياد رکو الله تعاليٰ قرآن ۾ فرمائي ٿو جيڪو حرام کان بچي ٿو، الله جو خوف رکي ٿو، رب ان کي اتان روزي ڏئي ٿو جتان وهم و گمان ۾ نه هجي. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. سورة طلاق، فرمائي جيڪو الله کان ڊڄي ٿو الله ان جي لاء تڪليف مان نڪرڻ جا مخرج، رستا، پيدا ڪري ٿو، اتان روزي ڏي ٿو جتان وهم و گمان ۾ نه هجي. رب جي وعدي تي توکي ايمان آهي يا ڪونهي؟ الله کان ڊڄ. حرام کي ڇڏي ڏي، رب ڪونه ڇڏيندو توکي، ڪڏهن ڪونه ڇڏيندو. تنهنجو اهو دليل ڪونه هلندو ته پگهار منهنجي اڻ پوري هئي تنهن جي ڪري رشوت تي ورتم. اهو دليل الله وٽ قبول ڪونه پوندو. مون کي ٻڌايو الله جي هيڏي ساري مخلوق آهي، ان کي رب روزي ڏي پيو ڪونه پيو ڏي؟ ڇا ڪا مخلوق مري ٿي؟ پنهنجي چوڌاري ڏهار، هي ڪتو هلي پيو، ڪير ٿو روزي ڏي؟ ٻلا هلن پيا، ڪير ٿو روزي ڏي؟ پکي اڏامن پيا، ڪير ٿو روزي ڏي؟ هي ماڪوڙيون جيت هلن پيا، ڪير ٿو روزي ڏي؟ هو سنڌي ۾ چوندا آهن، هاٿي کي مڻ، ڪيڙي کي ڪڻ. ڏيڻ وارو الله کان سواء ڪو آهي؟ الله جا ٻانها، وئي سوچ نبي صاحب فرمايو، جيڪڏهن توهين الله تي توڪل ڪريو، الله توهان کي ائين روزي ڏي جي پکين کي ڏيندو آهي. پکي آهن نه، پنهنجي آکيري ۾ رات جو ويٺل آهن، وڻ تي ويٺل آهن، انهن کي ڪا خبر ڪونهي ته سڀاڻي منهنجي روزي ڪٿي آهي، ڪٿي منهنجي روزي رکيل آهي، ڪنهن پکي کي ڪا خبر ڪونهي. صبح ٿئي ٿي، الله تي توڪل ڪندي پنهنجي آکيري مان نڪرن ٿا، شام جو موٽن ٿا، انهن جا پيٽ ڀريل هوندا آهن. ڪير ٿو روزي ڏي مون کي ٻڌايو؟ ڪهڙا انهن جا ڪارخانا آهن؟ ڪهڙو دڪان آهي؟ ڪهڙي سرڪاري نوڪري آهي؟ صرف آکيري مان نڪرن ٿا، محنت ڪن ٿا، رب انهن کي روزي عطا ڪري ٿو. اهو دليل ڪونه هلندو ته ادا منهنجي پگهار اڻ پوري هئي. الله جي نبي فرمايو الله جي لعنت هجي معنيٰ رب جي رحمت کان تڙيل هجن. رشوت ڏيڻ وارو وٺڻ وارو. ان کان پوء اسان جي معاشري ۾ دوستو حرام ڪمائي جي حوالي سان وياج ڏسو ڪيترو عام جام آهي. هي اهو گناهه آهي، قرآن ۾ الله جيڪا وياج جي سزا ٻڌائي آهي، اهڙي سزا ڪنهن به ٻئي گناهه جي لاء رب العالمين ڪونه ٻڌائي آهي. فرمائي جيڪي وياج کائن ٿا، فاذنوا بحرب من الله ورسوله، اهي تيار ٿي وڃن الله رسول سان جنگ جي لاء، لڙائي جي لاء. اعلان جنگ آهي رب جو انهن سان جيڪي وياج کائين ٿا. اڄ ڪيترا مسلمان جن جو ڪاروبار آهي وياج تي. ها ڪو ماڻهو شيء وڪڻي ٿو، ڪيش ۾ رقم گهٽ معنيٰ وٺي ٿو، اوڌر تي زياده وٺي ٿو. بالفرض هڪڙي شيء آ جيڪا هو ڪيش ۾ ڏي ٿو 10,000، اوڌر تي 6 مهينا 15,000. ڪافي علماء جن ۾ اسان جو شيخ عبدالله ناصر رحماني حفظه الله سعودي عرب جا علماء اهي به شامل آهن جيڪي چون ٿا جيڪڏهن ڳالهه واضح ڪري ڇڏي ڇهن مهينن کان پوء ادائگي نٿو ڪري سگهي، قيمت ۾ اضافو نه ڪري ته جائز آ. ليڪن ڪافي علماء سعودي عرب جا علماء به ان ۾ شامل آهن، پاڪستان جا عالم به ان ۾ شامل آهن. جن ان سودي کي جائز قرار ڏنو هو، ليڪن ٻيا به علماء موجود آهن، شيخ بديع الدين شاهه راشدي رحمة الله عليه، شيخ محمد ناصر الدين الباني رحمة الله عليه، شيخ زبير علي زئي رحمة الله عليه، شيخ مبشر احمد رباني رحمة الله عليه، وڏيون وڏيون علمي شخصيتون اهي چون ٿا ته اهو ناجائز آهي، بلڪه جيڪڏهن ڏٺو وڃي هڪ شيء ته موجود آهي، شڪ واري ڳالهه ته آهي نه، جڏهن ڪجهه علماء چون ٿا جائز، ڪجهه چون ٿا ناجائز، پوء مؤمن کي چا ڪرڻ گهرجي، دع ما يريبک الي ما لا يريبک، الله جي نبي جو فرمان آهي، جيڪا شيء توکي شڪ ۾ وجهي ان کي ڇڏي ڏي. اها شيء اختيار ڪر جيڪا توکي شڪ ۾ نه وجهي. شڪ پيدا ٿيو ڇڏي ڏيوس. وياج ايڏو وڏو گناهه آهي. الله جي نبي فرمايو، صحيح حديث آهي، پاڻ فرمائن ٿا ان جا 73 دروازا آهن. ايسرها مثل ان ينڪر الرجل امه، ان جو گهٽ ۾ گهٽ درجو ڇا آهي؟ جو ماڻهو پنهنجي سڳي والده سان نڪاح ڪري. سڳي والده سان ايڏو وڏو گناهه اهو وياج کائڻ، کارائڻ. الله جا ٻانهو اهي ڪم ته غير مسلم ڪندا ويندا. اسان وٽ بدين ضلعي جي اندر جيڪي به گهڻو ڪري آهن رائس ملز سي گهڻو ڪري واڻين جون آهن. واڻيا وڏي پيماني تي وياج خور آهن. ان جي مذهب جي اندر غالباً ڪا پابندي به ڪونهي. ليڪن انهن کي ڏسي ڪيترا مسلمان الله جا ٻانها آهن جيڪي خود وياج خور بنجي ويا. انهن کي ڏسي الله جا ٻانها تون ته مسلمان آهين، تنهنجو الله تي ايمان آهي، الله جي رسول تي ايمان آهي. رب چوي ٿو اهو الله سان رسول سان جنگ آهي. پيغمبر چوي ٿو گهٽ ۾ گهٽ گناهه آهي پنهنجي سڳي والد سان نڪاح ڪرڻ. اهو ڪم تون ڪرين ڪي ٿو. الله اڪبر. جيڪڏهن انسان حقيقت هي آهي ايمان دل ۾ پختو هجي ته حرام ته ڇا شڪ واري شيء کان بچي ويندو. شڪ واري شيء به ڪونه وٺندو آهي. ڏسو دليل پيش ڪندو وڃان. بني اسرائيل ۾ پاڻ سڳورا فرمائيندا صحيح بخاري جي روايت آهي هڪڙي ماڻهو زمين پنهنجي ٻئي ماڻهو کي وڪڻي ڏني. جي خريد ڪئي ان هر ڏنو. الله جي قدرت هر هڪ جڳهه تي ڦاسي پيو. زمين کي کوٽي ٿو سون سان ڀريل ديڳ نڪري آئي. سون سان ڀريل. صحيح بخاري حديث آ. هاڻي ايمان ڏسو، تقويٰ ڏسو، پرهيزگاري ڏسو. زمين هن خريد ڪئي آ، صحيح سڌي ڳالهه آ، مالڪ پاڻ آ، پنهنجي گهر کڻي وڃي ها، نه. هي هلي ويو پهرين مالڪ وٽ ۽ چوڻ لڳو، الله جا ٻانها، مون توکان زمين خريد ڪئي هئي، انهيء کي هر ڏنم، ان منجهان هي سون جي ڀريل ديڳ نڪري آئي آ. هي ديڳ منهنجي ناهي، تنهنجي آهي. پهريون مالڪ ان جو خوف خدا ڏسو، اهو وري ڇا ٿو چوي ته الله جا ٻانها مون توکي زمين وڪرو ڪري ڏني، هاڻي جيڪا به شيء ان جي اندر موجود آهي ان جو مالڪ به تون آهين، آئون ڪونه آهيان. تڪرار وڏي. اهو شيخ محمد ابراهيم ڀٽي حفظه الله ڏاڍو پيارو جملو چوندو آهي، چاهيان ٿو ته ان کي رپيٽ ڪريان. شيخ ڀٽي صاحب چوندو آهي، ان دور ۾ جڏهن تڪرار پيدا ٿيو، هڪڙو چوي ٿو ته اها شيء منهنجي ڪونهي تنهنجي آهي، ٻيو به چوي ٿو منهنجي ناهي تنهنجي آهي. چوي ٿو اڄ جيڪڏهن تڪرار پيدا ٿين ٿا ته الفاظ ڪهڙا زبان مان نڪرن ٿا، هي شيء منهنجي آهي تنهنجي ڪونهي. هن زماني ۾ ڇا چيو پيو وڃي، تنهنجي آهي منهنجي ڪونهي. فرق اهو آهي. تڪرار وڌي ويو. ويا هڪڙي عالم وٽ. الله اڪبر. الله تعالي عالم کي غير معمولي فهم ڏيندو آهي. عالم جو وجود ياد رکي ڇڏيو. الله جي طرفان هڪڙي رحمت آهي. انسان جڏهن منجهي پوي ٿو، مونجهاري جو شڪار ٿئي ٿو، ديني عالم ناهي، توهان ڪنهن کان رهنمائي وٺندو؟ هلي ويا عالم وٽ، عالم ڳالهه ٻڌي ٿو، چي ڳالهه ٻڌو، هڪڙي کان پڇيائين تنهنجو اولاد ڪهڙو آهي؟ چي منهنجو پٽ آهي. تنهنجو اولاد؟ چي منهنجي نياڻي آهي. چي هاڻي هيئن ڪريو، ٻنهي جي پاڻ ۾ شادي ڪرايو، اها ديڳ انهن جي حوالي ڪري ڇڏيو. الله اڪبر! ٻئي راضي ٿي ويا. پر جيڪا ڳالهه پيش ڪرڻ پيو چاهيان، الله جو خوف ڏسو. ڪيتري قدر تقويٰ ۽ پرهيزگاري آهي. ۽ دوستو اڄوڪين دور جي اندر هڪ ٻي جيڪا بيماري آهي ان جو ذڪر به ڪندو هلان اها آهي قرآن مجيد جي اندر الله تعالي سوره مائده جي اندر ان جو ذڪر فرمايو شراب سان گڏ شراب سان گڏ فرمائي يا ايها الذين آمنوا انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون۔ اي ايمان وارو هي شراب ۽ جوا ڌارا ۽ آستانا پليت شيطاني ڪم آهن انهن کان بچو من توهين ڪامياب ٿيو۔ الله هتي شراب کي ۽ جوا کي پليت ۽ شيطاني عمل قرار ڏنو. پليت ۽ شيطاني عمل اڄ ٻئي اسان جي معاشري جي اندر ڪيترا ماڻهو جيڪي جوا ڊيلي کيڏن ٿا، ڊيلي جوا، پر جوا جون صورتون اسان جي معاشري ۾ مختلف صورتن ۾ رائج آهن. توهان ڏٺو هوندو. ڪي ماڻهو بانڊ وٺندا آهن، پرائز بانڊ، انعامي بانڊ، اهو به جوا جو قسم آهي. ڪيترا ماڻهو جيڪي انشورنس ڪرائين ٿا، بيمو، انهي انشورنس جي اندر وياج به آهي، جوا به آهي. علماء حرام قرار ڏنو آهي. ۽ ڪيترا بدنصيب توهان کي ملندا جيڪي جوا کيڏندا آهن، شرط لڳائيندا آهن ۽ ڪڪڙ پاڻ ۾ وڙهائيندا آهن. هي پکي پاڻ ۾ وڙهائيندا آهن، شرط لڳائيندا آهن، اها به جوا آهي. الله اڪبر، اهو پکي جنهن جي باري ۾ الله جي نبي فرمايو، لا تسبوا الديڪ، ڪڪڙ کي گار نه ڏيو. فإنه يوقظ للصلاة، ڪڪڙ توهان کي نماز لاء اٿاري ٿو، پوئين رات ٻانگون ڏئي ٿو ته اٿو، الله کي ياد ڪريو، نماز پڙهو. پاڻ سڳورا فرمائن ٿا، جڏهن ڪڪڙ ملائڪ کي ڏسندو آهي تڏهن ٻانگ ڏيندو آهي. ايڏو ڀلارو پکي جي اسان جا ظالم مسلمان ان کي وڙهائي ختم ڪري ڇڏيندا آهن، ويچارا انڌا ٿي ويندا آهن، رتو رت ٿي ويندا آهن. تڙپي مري ويندا آهن. ڪيترا اهي بدبخت انسان مون کي ٻڌايو حرام ڪم به ڪن پيا ۽ الله جي هڪڙي مخلوق کي ايذائين به پيا. منهنجي توهان کي دعوت آ نوٽ توهان ڪجو اهي ماڻهو ڪڏهن دنيا ۾ خوش نه هوندا، ڪڏهن سکيا نه هوندا. حرام ڪم جو انتخاب گڏوگڏ الله جي مخلوق تي ظلم. جوا انشورنس به جوا جو قسم آهي، انعامي بانڊ به جوا جو قسم آهي ۽ الله تي فرمايو شراب، شراب شيطاني پليت عمل آهي. اڄ ڪيتري قدر اسان جي معاشري جي اندر رائج آهي. بلڪه جيڪا منهنجي معلومات آهي الله تعالي رحم فرمائي نوجوانن جي اندر تقريبن 70 80% نوجوان شراب پين ٿا يا ڪڏهن انهن شراب ضرور پيتو آهي. نوجوان طبقو خصوصا شراب ۾ غرق آهي. دولتمند طبقو سرڪاري آفيسر گهڻو ڪري سڀ نه ان شراب نوشي جا شوقين آهن. هي اهو گناهه آهي، الله اڪبر الله جي نبي فرمايو ته الله الله 10 لعنتون ڪيون آهن صرف شراب جي سلسلي ۾. جي اڳ ۾ ذڪر ڪري آيو آهيان ته گناهگار جيڪو گناهه ڪري پيو اهو ته ڏوهاري آهي پر گناهه ۾ تعاون ڪرڻ وارو به ڏوهاري آهي. گناهه ۾ تعاون ڪرڻ وارو. پاڻ سڳورن 10 لعنتون ڪيون آهن، هاڻي ٻڌندا هلو، غور سان ٻڌجو. سنن ابي دائود، پاڻ سڳورا فرمائن ٿا، لعن الله الخمر، الله جي خود شراب تي لعنت آهي، شراب لعنتي شيء آهي، وشاربها، پيئڻ واري تي لعنت آهي، وساقيها، پيارڻ واري تي لعنت آهي، وعاصرها، ٺاهڻ واري تي لعنت آهي، ومعتصرها، ٺهرائڻ واري تي الله جي لعنت آهي، وبائعها، وڪڻڻ واري تي الله جي لعنت آهي، ومبتاعها، خريد ڪرڻ واري تي الله جي لعنت آهي، وحاملها، کڻي پهچائڻ واري تي الله جي لعنت آهي، والمعمولة اليه، جنهن تائين کڻي شراب پهچايو وڃي ان تي به الله جي لعنت آهي، وآڪل ثمنها، ان جو مل ۽ ٽيڪس کائڻ واري تي به الله جي لعنت آهي. شراب تي لعنت، پيئڻ واري تي لعنت، پيارڻ واري تي لعنت، ٺاهڻ واري تي لعنت، ٺهرائڻ واري تي لعنت ۽ وڪڻڻ واري تي لعنت، خريد ڪرڻ واري تي لعنت، کڻي پهچائڻ واري تي لعنت، جنهن تائين پهچايو وڃي ان تي لعنت ۽ ڏهين لعنت آهي ان جو ٽيڪس ۽ مل کائڻ واري تي لعنت. صحيح حديث ابو دائود جي. وئي سوچيو. اهڙا ماڻهو به جيڪي سوچين نٿا دادا آئون پاڻ ته ڪونه ٿو پيان پر بوتل وٺي ڪنهن آفيسر کي ڏني اٿم. تون به ڏوهاري آهين. تون به ايترو ئي ڏوهاري آهين. حتيٰ ڪه الله جي نبي فرمايو، من ڪان يؤمن بالله واليوم الاخر فلا يقعد علي مائدة تدار عليه الخمر. مسند احمد جي حديث، پاڻ فرمائن ٿا، جنهن جو الله تي ۽ قيامت تي ايمان آهي ان کي گهرجي اهڙي دسترخوان تي نه ويهي جتي شراب جو دور هلندڙ هجي. توهان کي دعوت آهي شادي جي پر معلوم ٿي وڃي شادي ۾ شراب جو دور هلي پيو، وڏي کان وڏو ڇو نه هجي، ايم پي اي هجي، ايم اين اي هجي، منسٽر هجي، نه وڃو. الله جي نبي جو فرمان آهي، رب تي ايمان اٿس، قيامت تي ايمان رکي ٿو، نه ويهه. اهڙي دعوت ۾، اهڙي دسترخوان تي نه ويهه، جتي شراب جو دور هلندڙ هجي. ويهي سوچ. ۽ پياري پيغمبر فرمايو، صحيح جامع صغير حديث آهي، شيخ محمد ناصر الدين الباني ان کي صحيح قرار ڏنو، پاڻ فرمائن ٿا، ثلاثة قد حرم الله عليهم الجنة، ٽي ماڻهو اهڙا آهن جن تي الله جنت کي حرام قرار ڏئي ڇڏيو. ٽي ماڻهو، ڪهڙا ٽي ماڻهو؟ پاڻ فرمائن ٿا، پهرين نمبر تي مدمن الخمر، هميشه شراب پيئڻ وارو، دائمي شراب پيئڻ وارو، تان جو شراب پيئندي موت اچي وڃيس. ڪيترا ماڻهو آهن توهان ڏٺو هوندو شراب پي گهران نڪرندا آهن، گاڏي ۾ ويهن ٿا، ايڪسيڊنٽ ٿيندو آهي، موت اچي ويندو اٿن، شراب پيٽ ۾ موجود هوندو آهي. ڪيترا آهن رات جو شراب پي سمهندا آهن، هارٽ اٽيڪ ٿيندو اٿن، مري ويندا آهن. هارٽ اٽيڪ ۾ شراب معدي جي اندر موجود آهي. الله جي نبي ڇا فرمايو؟ ان تي جنت حرام آهي. اهي ماڻهو ٻئي سوچين جيڪي شرابي آهن. موت ڪنهن به ٽائيم تي اچي سگهي ٿو، ياد رکو، ڪنهن به ٽائيم تي. توهان جي صحت ڪونه ڏسندو، عمر ڪونه ڏسندو، نوجوان آهيو يا تندرست آهيو، موت آيو، شراب توهين واپرائيندڙ آهيو، توهان جو حال ڇا ٿيندو؟ ڇا حال ٿيندو؟ ٻئي نمبر تي پاڻ فرمائيندا ول عاق، ماء پيء جو نافرمان، والدين جي نافرمان تي جنت حرام آهي. ماء ۽ پيء حڪم ڪن جائز ڪم جو، نه مڃي، ها ناجائز شيء جو ڪم ڪن، ماء پيء جي اطاعت ڪونهي ڪرڻي. لا طاعت لمخلوق في معصيت الخالق، جڏهن خالق جي نافرماني ٿئي مخلوق جي اطاعت ڪونهي ٿيندي. پر جيڪڏهن ماء پيء حڪم ڪن ٿا چڱي ڪم جو، جائز ڪم جو، ان جي نافرماني ناهي ڪرڻي، حرام آهي. الله اڪبر، ڪيتري قدر شريعت اسان کي ماء پيء جو حق ٻڌايو آهي. صحابي علي الله جي رسول من حق بحسن صحابتي، منهنجي سهڻي سلوڪ جو حقدار ڪير آهي؟ پاڻ فرمائن ٿا امک تنهنجي والده. وري سوال ڪري ٿو، پاڻ فرمائن ٿا تنهنجي والده. وري سوال ڪري ٿو، پاڻ فرمائن ٿا تنهنجي والده. کي پنهنجي پيٽ ۾ کڻي ٿي. اها معمولي تڪليف ڪونهي. آئون ڊاڪٽر آهيان مون کي خبر آهي. جيئن حمل وڌندو آهي رت گهٽجي ٿو، بعض اوقات بلڊ پريشر وڌي ويندو آهي، جسم سڄي پوندو آهي، ايڊيما ٿي ويندي آهي، ڪڏهن شگر ٿي ويندي آهي. ۽ ٻي تڪليف جڏهن توکي ڄڻي ٿي، اها معمولي تڪليف ڪونهي. اڄ به توهان جي پاڪستان ۾ هزارين عورتون ويچاريون گذاري وڃن ٿيون ڊليوري جي ٽائيم تي. الله اڪبر، سيدنا عبدالله بن عمر بيت الله جو طواف پيو ڪري، طواف ڪندي هڪڙي نوجوان کي ڏٺائين ته پوڙهي عورت کي پٺن تي کڻيو بيت الله جو طواف پيو ڪري. جڏهن ست ڦيرا مڪمل ٿيا، اهو نوجوان هلي آيو، چوڻ عبدالله هي جيڪا پوڙهي آهي منهنجي والده آهي، طواف پئي ڪرايم، ڳوٺان کڻي آيو آهيان پٺيء تي، ڇا مون اما جي خدمت جو حق ادا ڪري ڇڏيو جو ڳوٺان کڻي آيو آهيان، بيت الله جو طواف ڪرايو اٿم؟ نوجوانو ٻڌجو، ماء جو حق ڇا آهي؟ سيدنا عبدالله بن عمر چيو، ولا بزفرة واحدة، الادب المفرد جي صحيح سند سان روايت آهي، ماء توکي ڄڻيو پئي، تڪليف وچان جيڪو هڪ ساهه کنيائين، تون ان جو به حق ادا ڪري ڪونه سگهيو، ان جو به حق ادا ڪري ڪونه سگهيو آهين، ڪيڏي وڏي تڪليف آهي. ۽ ٽين تڪليف، شايد توهان مان گهڻا ان کي تڪليف محسوس نه ڪن پر آهي، ٻه سال ٿڃ پياري. توهان سوچيندو هي تڪليف ڪهڙي تڪليف آهي؟ ادا وڏي تڪليف آهي. جڏهن ٻار ڄمندو آهي هر ٻن ڪلاڪن کان پوء ان کي تقريبن بک لڳندي آهي. 24 ڪلاڪن دوران هو 12 دفعا دانهون ڪندو آهي ۽ ماء ويچاري پنهنجي ننڊ خراب ڪري ان کي ٿڃ پياريندي آهي. معمولي قرباني آهي. بعض اوقات پيء ڪاوڙجي پوندو آهي، ڇوري منهنجي ننڊ خراب ڪئي آهي. پر ماء کي شاباس هجي، ٻه سال ٿڃ پياري ٿي، ٻي بجي رات جو اٿي ننڊ خراب ٿڃ پياري ٿي، 4 بجي اٿي روئي ٿو وري به ان کي کير پياري ٿي، 6 بجي اٿي وري به کير پياري ٿي. الله اڪبر ڇا هن جي قرباني ۽ ڪيڏيون اهي بدبخت عورتون آهن جيڪي گهران ڀڄي وري نڪري چونديون آهن ته مون کي اما ۽ بابا مان خطرو آهي. ٻڏي مرڻ جو مقام. جي ماء ويچاري توکي ڄڻيو ۽ نپايو ان مان توکي خطرو آهي. جي پيء ويچاري تنهنجي لاء قربانيون ڏنيون، 18 سال توسان محبت ڪئي، خرچ ڪيائين، محنتون ڪيائين، اس جي اندر هلندو رهيو، محنتون ڪندو رهيو، اڄ خطرو اما ۽ بابا مان آهي. ان لوفر جي ڪري، بدمعاش جي ڪري، جنهن سان تنهنجي چند مهينا اڳ ۾ سڃاڻپ ٿي آهي، اهو تنهنجو خيرخواهه ٿي ويو ۽ ماء ويچاري ۽ پيء تنهنجا دشمن ٿي ويا. ڪيڏو ظلم آهي مون کي ٻڌايو. اهي عورتون ڪڏهن خوش ڪونه رهيون. ڪڏهن به نه ياد رکي ڇڏيو. سڄي زندگي مهڙا ۽ طعنا انهن جو مقدر آهي. ڪڏهن خوش نه رهنديون جيڪي ماء ۽ پيء جون بد دعائون کڻي روانيون ٿين. ياد رکي ڇڏيو دوستو ان کان پوء الله جي نبي فرمايو ٽيون ماڻهو جنهن تي جنت حرام آهي. والديوث ديوث صحابه حيران ٿي ويا الله جي رسول ديوث ڪير ٿيندو آهي؟ ديوث ڪير ٿيندو آهي؟ صحابه اهو سوال ڪونه ڪيو ته ماء پيء جو نافرمان ڪير ٿيندو آهي؟ هميشه شراب پيئڻ وارو ڪير ٿيندو آهي؟ پر جڏهن الله جي نبي ديوث جو ذڪر ڪيو، صحابه سوال ڪيو. اڄ اهي ماڻهو پنهنجي معاشري ۾ آهن، ٻڌايان ٿو. الله جي نبي فرمايو، الذي يقر في اهل الخبث، جنهن جي گهر ۾ بي حيائي جا ڪم ٿين. ڌيء، زال، ڀيڻ، ماء بي حيائي جا ڪم ڪري، بڇڙائي جا ڪم ڪري، هي خاموش هجي. روڪڻ جي ڪوشش نه ڪري، منع نه ڪري، راضي هجي ان بي حيائي تي، اهو ديوث آهي، ديوث تي جنت حرام آهي. اڄ پاڻ جي معاشري ۾ ڪيترا آهن؟ خدا را غور سان ڏسو ڪيترا آهن جيڪي پنهنجون عورتون انهن کان اهڙا اگهاڙيون ويڊيو ويڊيوز رڪارڊ ڪرائي رکائيندا آهن سوشل ميڊيا تي پئسا ملي وڃن يا ديوسيت نه آهي؟ ڪيترا معاشري ۾ موجود آهن دور جي اندر جيڪي پنهنجون عورتون غيرن جي حوالي ڪن ٿا، من دولت ملي وڃي، عهدو ملي وڃي. ڪيترا ماڻهو آهن. الله جي نبي فرمايو ته جنت حرام آهي. ياد رکي ڇڏيو دين اسلام غيرت وارو دين آهي، غيرت جو دين آهي. دين غيرت جو سبق ڏنو آهي، بي غيرتي جو سبق ڪونه ڏنو آهي. دين اسلام آئي غيرت جو نالو، توحيد ڏسو الله جي لاء غيرت آهي ڪي غير کي شريڪ ناهي ڪرڻو ان عبادت ۾. گهر واري به غيرت آهي، ڇو ته ڪو ماڻهو نٿو چاهي ته پنهنجي عزت ۾ غير کي شريڪ ڪري. دوستو جيڪي ڪجهه مون ٻڌايو الله تعالي کان دعا آهي الله تعالي مون کي ۽ توهان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ الله تعالي اڄوڪو هي پروگرام اسان جي دوستن محترم عبدالغفار صاحب، محترم سائين محمد اسلم ڪوريجو صاحب ۽ ٻيا دوست جن جا نالا منهنجي ذهن ۾ نه پيا اچن الله تعالي سڀني کي جزاء خير عطا فرمائي جن اڄوڪي هن شاندار پروگرام جو انعقاد ڪيو الله تعالي جون سڀني تي رحمتون هجن جيڪي دوست هلي آيا آهن پري کان الله انهن سڀني جو اچڻ منهنجو اچڻ قبول فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته الحمدلله هي اسان جا محترم ڊاڪٽر صاحب ڪنهن به تعريف جا محتاج نه آهن ۽ جيئن ته ڊاڪٽر صاحب پنهنجي تقرير ۾ ڳالهه ڪئي ته 27 سال سائين جن ڊيوٽي ڪئي آهي ڊاڪٽريٽ جي پيشي ۾ سائين فزيشن آهن ۽ فزيشن جو معنيٰ ڇا آهي ته جسماني علاج جيڪي به.